دوكتور، ئەمدى پۇتىننىڭ 25-قېتىم خىتاينى زىيارەت قىلىشى بۇمۇ ئاجايىپ دىققەت قوزغىغان نۇقتىلارنىڭ بىرى. ئەمدى رۇسىيە ھەقىقەتەن مۇشۇ دەرىجىدە ئەمدى شۇ خىتاي بولمىسا ۋەيران بولىدىغان شەكىلدە خىتايغا موھتاج بىر ھالغا كەلدىمۇ بۇندىن كېيىنكى مەزگىلدە؟ قوغۇنلۇقنىڭ يولىغا ئايلاندۇرۇپتۇ ئەمدى. ئەمدى 100% ئۇنداق ئەمەس ئەمدى خىتايغا بېقىنىپ قالىدىغان. يەنى قانداق بولمىسا رۇسىيە ئەمدى ماۋۇ دۇنيانىڭكى بىر ئەڭ چوڭ كۈچ بولمىسىمۇ، خېلى مۇنداق ھېساب قىلسىمۇ بىر كۈچ دەيمىز. خوش. پەقەت بىر نەرسە بار، بۇنىڭ دىققەت قىلىش لازىم. مۇشۇ رۇسىيەنىڭكى ئىشلەپچىقىرىش كۈچى، يەنى ئىقتىساد كۈچى، خىتاينىڭكى بىر گۇاڭجۇ، نېمە، گۇاڭدۇڭ، نېمە، ئۆلكىسى بىلەن، ھە، ئۆلكىسى بىلەن تەڭ ئەمدى. يەنى مۇنداق دېگەن چاغدا ئىقتىساد جەھەتتە رۇسىيەنى قىيناپ قويسا، رۇسىيە ئەبەقى دېگەن خەلقئارادىكى مۇنداق چوڭ كۈچ دېگەن ئوبرازى ئۇنىڭدىن كېيىن ئاستا-ئاستا تۈگەيدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ خىتاي بازىرى بولمىسا، خىتاي بۇنىڭغا بەزى ياردىمىنى قىلىپ بەرمىسە، ئىقتىساد جەھەتتىن، ئاۋۇ قورال، تېخنولوگىيە جەھەتتىن ياردەم قىلىپ بەرمىسە، ئۇ ئۇكرائىنا ئۇرۇشىنى يېڭىۋېلىش ئەمەس، بەلكى ئۇتتۇرۇۋېتىشمۇ مۇمكىن ئەمدى. خوش، خوش. شۇنىڭغا رۇسىيەمۇ ئاجىزلاۋاتىدۇ. ئەڭ مۇھىمى ئەمدى 19-ئەسىردىن بېرى رۇسىيە خىتاينى بوزەك قىلاتتى ئەمدى. مەيلى مانچۇر ئىمپېرىيەسى بولسۇن، مەيلى يۈەن شىكەينىڭكى ھاكىمىيىتى، گومىنداڭ ھاكىمىيىتى بولسۇن، ھەتتا گوڭسەنداڭنىڭ ھاكىمىيىتى بولسۇن، رۇسلاردا بىر ئۈستۈنلۈك بارتى خىتايغا قارشى. خوش. ھازىر ئۇ ئەھۋال ئۆزگەردى 100 يىلدىن كېيىن. رۇسىيە خىتايغا بېقىنىدىغان بولۇپ قالدى-دە، ئەمدى 100% بولمىسىمۇچۇ. شۇنىڭغا بۇ ئۆزگىرىش رۇسىيەنىڭكى نۇرغۇن ئادەملەرنىمۇ ئەنسىرەشكە سېلىۋاتىدۇ. توغرا. چۈنكى رۇسىيە ئۆز ۋاقتىدا مانچۇرلارنىڭكى نۇرغۇن زېمىنىنى ئېلىۋالغان. خىتايمۇ مۇشۇ باشلانغۇچ مەكتەپتىن مۇشۇ ئۇنىۋېرسىتېتكىچە دەرسلىك كىتابلاردا مۇشۇ چارلىق رۇسىيەلەر بىزنىڭكى قانچىلىك توپراقنى ئېلىۋالغانلىقىنى دەپ يازىدۇ ئەمدى. شۇ. خىتاينىڭكى مەتبۇئاتى، سوتسىيال مېدىيادىمۇ يازىدۇ بۇنى. شۇنىڭغا بۇ رۇسىيەنىڭكى مۇتەخەسسىسلەرنىڭ ئارىسىدا خىتاي ھازىر مۇشۇ بىزنىڭكى يىراق شەرق رايونىمىز دەيدۇ، ھېلىقى بىزنىڭ سىبىرىيە ۋە شەرق تەرەپنى. خوش. شىمالىي مانچۇرىيە تەرەپ. يەنى قايتىپ ئېلىۋالىدىغان ئوخشايدۇ دەيدىغان ئەنسىرەشلەر بار. شۇنىڭغا خىتاي بىلەن دوست بولۇۋاتقان ۋاقتىدا يەنە بىر نېمە، دىققەت قىلىش لازىم دەپ بىر نېمە، تەكىتلەۋاتقان مۇتەخەسسىسلەر بار ھازىر. ھەمدە ماۋۇ رۇسىيەنىڭكى مەجلىسى بار، ئۇ دۇما دەيدىغان مەجلىستىمۇ بەزى مىللەت ۋەكىللەرمۇ خىتايغا بەك ئىشەنگىلى بولمايدۇ. مانا بىز قىيىنچىلىق ۋاقتىدا چىرايلىق گەپنى دەپ قويۇپ، ئەمما ئەمەلىي جەھەتتە بەزى ئىشلارنى قىلمايۋاتىدۇ دەپ تەنقىد قىلغانلارمۇ بار. پەقەت بىزنىڭكى بىر گېپىمىز بارغۇ، ماۋۇ رۇسىيە، نېمە، رۇسلار بىلەن دوست بولساڭ، ئايپالتاڭنى ئۇنتۇما، خىتاي بىلەن دوست بولساڭ، خەنجىرىڭنى ئۇنتۇما دەيدىغان. يەنى رۇسىيە ۋە خىتاي ئاشۇنداق بىرسى ئايپالتا، بىرسى خەنجەر. بۇلار ئەمدى بىر-بىرسىگە كەلگەن چاغدا بەلكى ئۇلارمۇ بىر-بىرسىگە ئىشەنمەيدىغان، يېنىغا ئاشۇ قوراللارنى ئېلىپ بارىدىغان، كۆرۈشىدىغان بىر ئەھۋالمۇ بولۇشى مۇمكىن. شۇ، شۇ. خىتاينىڭكى بۇ مىللەتچى خىتايلار بار. بۇلار ھېلىقى مەتبۇئاتنىڭكى ئاساس ئاۋازى بولمىسىمۇ، رۇسىيەنىڭ ئاجىز چۈشۈپ قالغان بىر پەيتتە بىز ئاشۇ توپراقلارنى قايتۇرۇۋالساق، ئېلىۋالىدىغان تام مۇشۇ ۋاقىتكە دەيدىغان خىتايلارمۇ پەيدا بولۇۋاتىدۇ. ئەلۋەتتە، ئەلۋەتتە. شۇنىڭغا بۇ ئىككى دۆلەتنىڭكى مۇناسىۋىتى ئەگەردە مۇشۇ جەڭ ئۇزىيىپ كەتسە، مىسالغا دەيلى، ئۇكرائىنا ئۇرۇشى يەنە بىر نەچچە يىل مۇشۇنداق داۋام قىلىپ كەتسە، خىتاي بىلەن رۇسىيەنىڭ ئارىسىدىكى ئۇ مەسىلىسىز، يەنى مەسىلە بولمىغان، پروبلېم بولمىغان بىر مۇناسىۋەت پروبلېملىق بىر مۇناسىۋەتكىمۇ ئايلىنىپ قېلىشى مۇمكىن. شۇ. يەنى پۇتىن ئۇ مەجلىستە بولسۇن، مەيلى جەمئىيەتتە بولسۇن، بۇنداق نېمە، ئىنكاسلارغا ھەممىسىگە ماۋۇ سىياسىي بېسىم بىلەن ھەل قىلالمايدۇ. نۇرغۇن ئادەملەر ۋە ئەسكەرلەر ئۆلۈپ كەتتى، ئۇنىڭدىن كېيىن تېخى دېيىلمىگەن بىر گەپلەر بار. شۇ. رۇس، پۇتىن ھاكىمىيىتى شۇ ئۇكرائىنا ئۇرۇش مەيدانغا سالغان ئەسكەرلەرنىڭكى بىر قىسمى مۇشۇ رۇس بولمىغان خەلق. شۇ. يەنى بىر قىسمى تۈركىي خەلقلەر. بۇلارمۇ جىق ئۆلۈپ كېتىپ بارىدۇ. مىسالغا، تۇۋا دەيمىز، تېلېئوت دەيمىز، ماۋۇ خاكاس دەيمىز، ئاۋۇ نېمە، ياقۇت دەيمىز، ھېلىقى ئەڭ يىراقتىكىلەر. مۇشۇلارنىڭ نوپۇسى كۆپ ئەمەس. ئەمما بۇلارنىڭ ياش ئەركەكلەرنى ئاپىرىپ ئۆلۈمگە سالغاندىن كېيىن بۇ يەردىمۇ رۇسىيەگە، نېمە، پۇتىن ھاكىمىيىتىگىمۇ نارازىلىقلار بار. ئەتىگۈن ئۇ يەر، بۇ يەردە بىر ئىسيان چىقىپ قالسا، پۇتىن بۇ جەڭنىمۇ ھەل قىلالمايدۇ. خىتايمۇ بەلكى ئۇ تارتقۇزۇپ قويغان توپراقنىمۇ ئېلىشى مۇمكىن. يەنى خىتاي ھازىر تايۋان بىزنىڭكى دەپ چىڭ ئېسىلىۋاتىدۇ. ئۇ ياپونىيەنىڭكى سەنكاكۇ، يەنى دياۋيۈداۋنى ئالىمەن دەۋاتىدۇ. موڭغۇلىستاننى ھېلىقى ئالىمەن دېمەيۋاتىدۇ، ئەمما ئۇلارنى، ئۇ دۆلەتنى خىتايغا بېقىندۇرۇپ باغلاۋاتىدۇ. شۇنىڭ خىتاينىڭكى نىيىتى بار، يەنى توپراقنى كېڭەيتىش، ئىشغال قىلىشنىڭ نىيىتى بار دەپ چۈشەنسەك بولىدۇ. ئەلۋەتتە. بۇنداق پۇتىننىڭ ئاجىز ۋاقتىدا خىتاي بەلكى مۇشۇنداق بىر يولغا كىرسە، مۇشۇنداق بىر سىياسەتكە كىرسە، ئۇ زامان رۇسىيەنىڭ ئىشى چاتاق. ھەر قانداق ئىمپېرىيەمۇ تۆكۈلۈپ يىقىلىپ يوقايدىغان ۋاقتى بار ئەمدى. ئەلۋەتتە، ئەلۋەتتە. رۇسلار مۇشۇ 15-ئەسىردىن كېيىن ئالتۇن ئوردىنى يىقىتقاندىن كېيىن، ئالتۇن ئوردىنىڭكى مەدەنىيەت، كۈلتۈرى ئۈستىدە قۇرۇپ چىققان بىر چارلىق رۇسىيە، ئۇنىڭدىن كېيىن سوۋېت رۇسىيە دېگەندەك، ھازىر رۇسىيە فېدېراتسىيە دېگەندەك. بۇنداق بىر كۈچ، بۇ كۈچ ھەر دائىم قالالمايدۇ ئەمدى. ئەلۋەتتە. 2050گە بارغان چاغدا رۇس نوپۇسى، يەنى رۇسچە گەپ قىلىدىغان نوپۇسلار ئازىيىپ، قالغان رۇس بولمىغان مىللەتلەرنىڭ نوپۇسى بىلەن تەڭ بولىدىكەن. ئۇنداق ۋاقتىدا رۇسىيەدە چاتاق چىقىشنىڭكى ئېھتىمالى تېخىمۇ ھېلىقى يۈكسىلىدۇ. توغرا. مەنچە خىتاي مۇشۇ ۋەزىيەتنى پايلاۋاتىدۇ ۋە رۇسىيە چۆكۈپ كەتسە، پۈتۈن دۇنيانىڭ ئوقى خىتايغا كېلىدۇ. ئەمما رۇسىيە پەيدا بولۇپ بەرسە، رۇسىيە ئاۋۇ ياۋروپالىقلار ۋە غەربلىقلار بىلەن ئېچىشىدۇ. خىتاي بىراز راھەت بولىدۇ. مەنچە خىتاي مۇشۇنداق بىر سىياسەتنى كۆزىتىۋاتىدۇ دەپ ئويلايمەن. توغرا. خوش. دوكتور، ئەمدى ئاخىرىدا مۇشۇ ئىككىلىسىنىڭكى بۇ قېتىمقى زىيارەتتىمۇ ئوتتۇرىغا قويغان، بىۋاسىتە ئىسىم بەرمىگەن بولسىمۇ، يەنە مۇشۇ دۇنيانىڭ، مەسىلەن، كۆپ قۇتۇپلۇق نېمىسىگە تىلغا ئېلىپ، ئەمدى ئايرىم دۆلەتلەرنىڭ زوراۋانلىق سىياسىتى يۈرگۈزگەنلىكىنى، يېڭى مۇستەملىكىلىك چۈشەنچىسىدە چىڭ تۇرۇۋالغانلىقىنى، بۇ شەكىلدىكى ئىپادىلىرى، ئەلۋەتتە، ئامېرىكىغا قارىتىپ دېيىلىۋاتىدىغۇ بۇ سۆزلەر ئەمدى. سىزچە بۇ ئىككىسىنىڭكى ئەمدى نېمىنى ئىپادىلىمەكچى بۇ يەردە؟ بۇندىن كېيىن بۇنىڭغا قانداق قارايسىز؟ ئەسلىدە بۇ رۇسىيە بىلەن خىتاينى يېقىنلاشتۇرغان مۇھىم سەۋەبنىڭ بىرىمۇ غەرب ياكى ئامېرىكا. ئامېرىكا ۋە غەرب بۇلارنىڭ، بۇ ئىككى دۆلەتنىڭ ئۈستىدە مۇشۇ نېمە، قىممەت قاراش جەھەتتىن بېسىم بار. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىككى دۆلەت مۇشۇ غەربلىقلارنىڭ قۇرۇپ چىققان تۈزۈم، يەنى خەلقئارا تۈزۈم، تەرتىپ دېگەندەك. بۇنى بۇزىدىغان دۆلەتلەرمۇ مۇشۇ ئىككىسى دەيدۇ. مۇشۇ ئىككىسىنىڭ يېتەكچىلىكىدە بولۇۋاتىدۇ. بۇلار ھېلىقى كۆپ قۇتۇپلۇق دۇنياسى دەيمىز، يالغۇز قۇتۇپلۇق، غەرب قۇتۇپلۇق دۇنياسى دېمەيمىز دەۋاتىدىغۇ. شۇنىڭغا بىزگە مەيدان ئوقۇيدىغان دۆلەتلەر دەپ بۇلارغا، بۇ ئىككى دۆلەتكە بولغان بېسىم بار. بۇ ئوخشاش بېسىمغا قارشى بۇلار، رۇسىيە بىلەن خىتاينىڭكى ئارىسىدىكى ماۋۇ ئىتتىپاقمۇ كۈچلىنىدۇ ئەمدى، بىرلىكتە قارشى چىقايلى دەپ. شۇنىڭغا ئۇ بىرلىكتە قارشى چىققاچقا، ئابايقى سىز دېگەن گەپلەرمۇ ئاشۇنداق ئورتاق چىقىۋاتىدۇ. ھالبۇكى، ئۇ ئامېرىكا راستتىنلا ھېلىقى ماۋۇ يەر شارى كۈچىنى يىتتۈرۈپ قويۇپ، ئۆزىمۇ ئاجىزلاپ قالسا، دۇنيا راستتىنلا كۆپ قۇتۇپلۇق بولۇپ كەتسە، ئاۋۇ رۇسىيە بىلەن خىتايمۇ بۇ دۇنيانى ئىدارە قىلالمايدۇ. يەنى مۇنداق ئويلاپ باقايلى يەنى. شۇ. ئەگەر ئامېرىكا چۆكۈپ كەتسە، ئامېرىكا چۆككەن ۋاقتىدا بەزىلىرى تېخى دىققەت قىلمايۋاتىدۇ. ئۇ ئامېرىكا چۆكۈپ كەتسە، ھەممە نېمىنى سۈمۈرۈپ ئەكېتىدۇ. خۇددى ھېلىقى ماۋۇ ھاۋا بوشلۇقتىكى ھېلىقى قارا تۆشۈك دەيدىغان بىر نەرسە بارغۇ. بىر فىزىكىي ئۇقۇم بار. خوش. ئۇ ئامېرىكا چۆكۈپ كەتسە، بۇ دۇنيانىڭ ھەممە يېرى چاتاق چىقىدۇ. خىتاي بىلەن رۇسىيە بۇنى نېمە قىلالمايدۇ. ھېلىمۇ غەرب دۆلەتنىڭ قۇرغان بۇ تۈزۈمگە تايىنىپ تۇرۇپ، بۇ رۇسىيە بىلەن خىتاي مۇشۇنداق كۈچلىنىپ چىقتى. ئەڭ كۆپ مۇشۇنىڭ پايدىلانغان خىتاي ئەمدى. بۇلار ھېلىقى غەربنى تەنقىد قىلىۋاتىدۇ، ئۇ بۇ، ئەمما ئۇلارنىڭكى مەقسىتى ئەمدى جاھاندا سۆز ھەققى قىلغان چاغدا بىزنىڭكىمۇ ھەققىمىز بار دەيدۇ. خوش. بىر مىسالنى بېرەي. مىسالغا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى. بۇنىڭكى تۈزۈمى، قۇرۇلمىسى ھەممىسىندە پروبلېم بار دەيدۇ ھازىر خەلقئارادىچۇ، ھەممە دۆلەت تەنقىد قىلىۋاتىدۇ. بۇ ھازىرقى مەسىلىلەرنى ھەل قىلالمايدىغان ھالغا كېلىپ قالدى. شۇنىڭغا يېڭىدىن بىر نېمە، ئىسلاھات ئېلىپ بېرىپ، بۇنى بىر تۈزەيلى دەۋاتىدۇ. بەزى دۆلەتلەر دەيدۇ، بۇ بىرلەشكەن دۆلەتلەر بولمىسۇن دەيدۇ. مىسالغا، ژاپونىيە دەيمىز، گېرمانىيە، ھىندىستان، بىرازىلىيە دېگەندەك دۆلەتلەر كىرەيلى دەۋاتىدۇ، ئەمما خىتاي ئۇنىمايۋاتىدۇ. نېمە دەپ ئۇنىمايسەن؟ چۈنكى باشقىلار كىرىۋالسا، سېنىڭكى قىممىتىڭ قالمايدۇ دېگەن گەپ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئىسلاھات ئېلىپ بارايلى، رېفورم ئېلىپ بارايلى دەيدۇ خىتاي، ئەمما ئۇنىمايۋاتىدۇ. بەشىمىز قالسا. مۇشۇنىڭغا قاراپلا خىتاينىڭكى خەلقئاراغا قارىتىلغان سىياسىتىنىڭكى مۇشۇنداق ھېلىقى ئىككى يۈزلۈك ئېلىپ بېرىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. چۈنكى ھازىرقى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قۇرۇلمىسىدا خىتاينىڭ تەسىرى كۈچلىنىۋاتىدۇ. نۇرغۇن ئورگانلارغا ئۆزىنىڭ ئادەملىرىنىمۇ كىرگۈزۈپ بولدى. بۇنداق بىر پەيتتە مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مۇشۇ رامكىسىدا ياكى مۇشۇ پلاتفورمىدا ئۆزىنىڭ ئىشىنى قىلىۋالماقچى ئەمدى. خوش. ئەمما بۇ دۇنيانىڭ مەسىلىسىنى ھەل قىلالمايدىغان بىر ھالغا كېلىپ قالدى. بۇنداق ئەھۋالدا خىتاي بىلەن رۇسىيە ئەمدى ئاشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى مۇشۇ مەيداندا ئۇنىڭغا قارشى چىقىپ، بۇنىڭغا قارشى چىقىپ، ئۇنىڭغا ئاۋاز بەرمەي ياكى ھېلىقى رەت قىلمايچۇ، ھېلىقى قارشى چىقماي، مەن ئاۋازسىز دەپ تۇرۇۋېلىپ دېگەندەك ئىشنى، دۇنيانىڭ ئىشىنى تېخىمۇ مۇرەككەپلەشتۈرۈۋاتىدۇ. ئەمما خىتاي قوپۇپ، ئەڭ ياخشى گەپلەرنى، ئەڭ چىرايلىق گەپلەرنى، ئەڭ تىنچلىقنى ئىستەۋاتقانلىقىنى ۋە ئىنسانلارنى تۈلكىلىك پۈتۈنلەي يەنى. ھازىرقى پەيتتە خەلقئارادا ئىنسان ھەقلەر، دېموكراتىيەنى بەك دېمەيدىغان بولدى. ھازىر خىتاي ھەر كۈن دەۋاتىدۇ. ئەمما خىتاينىڭ ئىنسان ھەقلىرى ئۇقۇمى بىلەن دېموكراتىيەنىڭ ئۇقۇمى ما خەلقئارانىڭكى ئوخشىمايدۇ. ئەلۋەتتە. ئەمما ئاشۇنداق بىر مۈجمەل بىر ئۇقۇملارنى، يالغان چىرايلىق گەپلەرنى دەپ يۈرۈپ، دۇنيانى ئالدايمەن دەۋاتىدۇ. تەبىئىيكى، ئالدىنىدىغان ئادەملەر بار. چۈنكى دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچ، 5000 يىللىق مەدەنىيىتى بولغان بىر خىتاي ئەمدى بۇ ئامېرىكىدەك جاھانگىر دۆلەتتەك قىلمايدۇ، ياخشى بىر دۆلەت بولىدۇ دەپ ئىشىنىدىغانلارمۇ بار. ئەلۋەتتە. بەزىلىرى خىتاينى بىلىپ تۇرۇپ، خىتايدىن مەنپەئەت ئېلىش ئۈچۈن يەنە خىتاينى ماختاپ يۈرىدىغانلارمۇ بار. بۇ خىل ئادەملەرمۇ خىتاينى خەلقئارادىمۇ يوقىتىپ قويدى ئەمدى. شۇ، شۇ. ئەمما خىتاي ئەگەردە ھەقىقەتەن جاھانغا ھاكىم بولىمەن، ئامېرىكىنىڭ ئورنىنى ئېلىپ قىلىمەن دەيدىغان بولسا، شى جىنپىڭ بىلەن بولمايدۇ. شى جىنپىڭنىڭ قابىلىيىتى، دۇنيانى باشقۇرىدىغان ئۇنداق قابىلىيىتى يوق. شۇنىڭغا بۇ، ئەگەردە ئاشۇنداق بولۇپ قالسا، شى جىنپىڭ مۇشۇنداق جاھاننى باشقۇرىمەن دېسە، شى جىنپىڭ ھەم دۇنيانى ۋەيران قىلىۋېتىدۇ، ھەمدە خىتاينىمۇ ۋەيران قىلىۋېتىدۇ. شۇنىڭغا بۇ ھازىرقى خىتاينى ماختاپ، خىتاينى پۈفلەپ، شى جىنپىڭنى يۈكسەلتىپ قىلغان ئەھۋاللار خىتاينىڭكى ئاقىۋىتىنى تېخىمۇ چاتاق قىلىدىغان بىر ئەھۋالغا ئايلاندۇردى ئەمدى. شۇ. شۇنىڭغا مانا جاھان ھازىر ناھايىتى مۇرەككەپلىشىپ كېتىپ بارىدۇ. يا ھا، يا شا، يا ئاق، يا كۆك دەيدىغان مۇنداق بىر ئانالىزنى قىلىشمۇ قىيىن بولۇۋاتىدۇ ھازىر. توغرا. خوش.